واجہ دیما یک سوال، سوال اش انت کہ مئے معاشرہ توکا عام ایں تانا دئیگ، مردمانی پشتا گپ جنگ یا کہ غیبت کنگ۔ جو استیں سورہ ہمزہ۔ اگاں آ چیز آئی توکا بہ بی، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو غیبت ہمشی جند ایں کہ اگاں تئی برات ءِ تہا یک چیزے مان، بلے اگاں تو آئی ءَ ذکر بکنے، آئی ءَ وش جان، فکر و خیال ہمے مال آیاں، اے مال انسان ءَ تباہ و برباد کن۔ اللہ بیان فرمانی کہ اے پوست سوچیت و لوڈی، انسان ءِ گیشتریں درد ہمے پوست ءَ بی کہ تو شے بلوڈے انسان۔ جی واجہ دیما یک سوال، سوال اش انت کہ مئے معاشرہ توکا عام ایں تانا دئیگ، مردمانی پشتا گپ جنگ یا کہ غیبت کنگ۔ جو استیں سورہ ہمزہ ءِ توکا ہرچی کہ آیات استیں اے بارہ اشاں کمو جو استیں تفسیر بیان کشن۔ جی، اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید ءِ تہا، بسم اللہ الرحمن الرحیم، ویل لکل ہمزۃ لمزہ، تباہی انت پہ ہر دیم پہ دیما غیبت کنوک و باپشتا غیبت کنوک ءِ واسطہ۔ جی۔ ویل ہما کلمہ کہ ادا اللہ رب العالمین مسلمان ءَ آگاہ کنگا انت، تنبیہ ءِ، ترسینگ ءِ کلمہ۔ ویل معنی ہلاکت، تباہی و بربادی۔ جی۔ یعنی اللہ بیان فرمانی تباہی و بربادی ہما مردمانی واسطہ کہ آ مردمانا تژن جناں، شگان جناں، دیم پہ دیم آہانی غیبت ءَ کناں یا باپشت ءَ غیبت ءَ کناں۔ انچو گوشاں کہ اللہ بیان فرمانی، ویل لکل ہمزہ، ہمزہ پہ چم و دست اشارہ سرا غیبت کنگا گوشاں۔ یک جاگہ تو نشتگے دیوان و مجلسیا، یکے اشارہ سرا آہیا ایر جنے، آہی غیبتا کنے، اور لمزہ پہ زبان سرا غیبت کنگ۔ جی۔ یعنی اے دوئینانی بارہ اللہ رب العالمین بیان فرمانی، ویل لکل ہمزۃ لمزہ، تباہی و بربادی پہ ہر آ شخصا کہ آ دیم پہ دیما مردم غیبتا کن یا پہ اشارتاً یکے غیبتا کن۔ غیبت یک بلاہیں سلیں گناہے اور باید مردم چی وتا دور بدارے۔ جی۔ اللہ بیان فرمائنی، ولا یغتب بعضکم بعضا، او نہ یکا دگرے غیبتا بکنے۔ حدیثانی تہا ات کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو کہ یا رسول اللہ، کہ اگاں یک مردمے وتی براتا پہ ہما رہبندا یاد بکن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ غیبت ہمشی، یک مردمے وتی براتا ہما رہبندا یاد بکن، آ براتا وش مہ بی۔ جی۔ تو صحابیاں جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا آ ذکر کہ آئی ءَ وش نہ بی، ما آئی کنگائیں، آ چیز آئی توکا بہ بی؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، غیبت ہمشی جند ایں کہ اگاں تئی برات ءِ تہا یک چیزے مان، بلے اگاں تو آئی ءَ ذکر بکنے، آئی ءَ وش نہ بی، ہمشی نام غیبت ایں۔ اگاں آ چیز آئی تہا نیست ایں، تو آئی ءَ بگوشے، تو بزاں آئی ءَ تہمت جنگا ئے۔ جی۔ انچو اللہ بیان فرمائنی، ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا؟ آیا شما دوست دارے یکے کہ وتی مردگیں برات ءِ گوشت ءَ بورے؟ جی۔ بزاں وتی مسلمانیں برات ءِ غیبت کنگ و وتی مرداریں برات ءِ گوشت ءِ ورگ یک وڑ انت۔ مراد ہمے نیمگ ءَ دلگوش آگاہی دیگی ایں، دلگوش کنگی کہ غیبت یک سکیں سلیں جرمے۔ جی۔ اور مزنیں گناہے کہ مردم چاہیے وتا دور بدارے۔ دیما اللہ بیان فرمانی، الذی جمع مالا وعددہ، ہما کہ مچی کت مال و ساب و دادی کتنت۔ جمع مالا یعنی جمع کو سک باز مال، وعددہ یعنی بار بار حسابی کتاں۔ عربی زبان ءِ تہا عدہ معنی سابی کو یک برے، بلے اللہ بیان فرمانی وعددہ یعنی بار بار سابی کتاں، صحب و بیگاہ سابی کتاں۔ آئی دل و جام گوں ہمے مالایا، آئی ترسا کہ باریں آیا منی مال کماں یا کم نہاں، آئی ہمے سمجھے بلکہ منی زندگی و ہمشیں دنیا گی ہمے مالاں کہ منا فائدہ دیاں۔ یحسب ان مالہ اخلدہ، گمانی کت کہ آئی مال آرا پہ بن پش گیجاں۔ یعنی آئی ہمے سمجھے کہ منی زندگی ہمے مال ایں دنیا ءِ کہ اے مال منا پہ بن پش گیجاں اور گومن پش کپاں۔ جی۔ بلے اے وڑ نہ ایں۔ ما بچاریں دنیا ءِ تہا چنچو سیر و سرفرازیں مردم بوتا۔ جی۔ آیا آ مرتگاں وتی مالش برتگاں گوں یا سیاد وارثاں زرتگاں؟ یقیناً آ کہ وفات بی، آ مال آئی نہ ایں، تقسیم بی، آئی سیاد وارثانی سرا ہما کہ آئی میراث حقداراں، آئی پوریں مال بہر کنگ بی۔ ما بچاریں چنچو مردم بوتا کہ آہانا مال دوستی بوتا۔ جی۔ آیا آ مال آہانی کارا اتکا؟ اناں ہچ۔ ہاں، نیک و صالحیں مردم ءِ واسطہ کہ آ پاک و صاف و حلالیں مال کمائنی، اے مال آہی واسطہ فائدہ ءِ، آ مال ءَ اللہ ءِ راہ ءَ خرچ کاں، مسجد بندی، غریب و بیوسانی مدد ءَ کاں، لاچارانی مدد ءَ کاں، اور ہر کجا مظلومے گندی، غریبے گندی، آہی کمک ءَ کاں۔ یعنی وتی مال ءَ اللہ ءِ راہ ءَ خرچ کاں حلالین ءَ، اے مال انسان ءَ فائدہ داں۔ جی۔ بلے آ مال کہ انسان ءَ داشتہ، نہ وتی و نہ اللہ ءِ راہ ءَ خرچی کاں، وتی زندگی ہمے مال ءَ سمجھی، حلال و حرام ءِ فرق ءَ نزاں، آہی دل و جان، فکر و خیال ہمے مال ءَ آں، اے مال انسان ءَ تباہ و برباد کاں۔ اللہ بیان فرمانی، کلا، ہچبر چو نہ ایں، اے وڑ نہ ایں کہ آ تمنا و ارادہ کاں کہ آئی زندگی ہمشیں، اے مال آئی پش کپی، جی۔ یا ہمے مال ءَ گوں وتا باگوں۔ اللہ بیان فرمانی، لینبذن فی الحطمۃ، ضرور آ دور دیگ بی ما چوپوک و پروشوک ءِ تہا۔ یعنی کافر آ کہ مسلمان نہ ایں، جہنم ءَ گوں شریں اندازے ءَ بے عزتی ءِ گوما جہنم ءَ دور دیگ باں، پرچا کہ آس ءِ تہا کس پہ وشی نہ رو۔ جی۔ نوں آ بے عزت کنان بنت و جہنم ءَ دور دیگ باں۔ انچو کہ اللہ بیان فرمانی، یوم یدعون الی نار جہنم دعا، ہما روچا کہ تیلانک دیگ بنت دوزہ ءِ آس ءِ نیمگا یک تیلانک دیگے۔ اللہ بیان فرمانی، وما ادراک ما الحطمۃ، تو چے سرپد ئے کہ آ چوپوک و پروشوک چی یے؟ جی۔ نار اللہ الموقدۃ، آ آس انت اللہ ءِ روک کتگیں کہ اللہ بیان فرمانی، قوا انفسکم و اہلیکم نارا، بہ بچارین ئے وتا وتی چک و اولاداں چہ جہنم ءِ آسا کہ وقودها الناس والحجارۃ، آہی اشکرانی بدر مردم و سنگاں۔ جی۔ مردم اوشاں پمشا مان کنگ باں، یعنی ہمے مردم تاکہ آ بزاناں کہ ہمشانی ما عبادت کتا، مئے معبود بوتگاں، کافرش بگنداں کہ مئے دیما مرچی جہنم ءِ آس ءِ تہا سچگایاں۔ جی۔ اور سنگ پمشا تاکہ آس ءِ سختی چمد و گیشتر ببی، آہانی سزا۔ اللہ بیان فرمانی، التی تطلع علی الافئدہ، ہما آس، یعنی ہما آس کہ آ جھک جا مردمانی دلانی تہا۔ یقیناً، یعنی اے آس ءِ ہما بیمناکی بیان بوگا ایں کہ اگاں دنیا ءِ تہا یکے آس ءِ تہا تو دور بدئے، آ آس ءِ جند پیسر کہ آئی دلا سر ببی، انسان ساری ءَ مریت رو۔ جی۔ بلے جہنم ءَ اودا موت نی۔ انسان، اللہ بیان فرمانی کہ اے پوست سوچیت و لوڈی، انسان ءِ گیشتریں درد ہمے پوستا بی کہ تو شے بلوڈے انسان ءَ تکلیف بدے۔ اے پوست اللہ بیان فرمانی سوچیت و رو، ما آہیا نوکیں پوست چڑھائینے۔ یعنی ہمے وڑا آہی عذاب جاری ایں کہ لا یموت فیہا ولا یحیا، نہ اودا مری نہ زندگ بی، پمو عذاب ءِ تہا ایں۔ اللہ بیان فرمانی، انہا علیہم مؤصدۃ، اے آس آیانی سرا جلمبور انت، یعنی زبانک دا ہنچیں بلاہیں آسے، اور پدا اے آس چپ و چاگردا بند انت، درآیگ ءِ ہچ وڑیں امکان نے۔ چون بند انت؟ اللہ بیان فرمانی، فی عمد ممددۃ، ما دراجیں ڈیکیانی تہا بند ایں، یعنی بلاہیں آس پدا چپ و چاگردا ڈیکیانی تہا بند کتا اللہ رب العالمین ءَ، یعنی ہچ وڑیں درآیگ ءِ امکان نے چہ جہنم ءِ آسا۔